نعم حكا قلدن حطر واب وري رسي سارو طيب وادي دحش مضاعة محاطة وقلة طب كيلة كصور انتي ميلها ما عن تأويد أنا الآن بحافتي إنك جرت إذا جايسو لما هراء وعوسك تشيلال بليري كل جاي كان نف بلا آدم بس بحكم مكان عد يمدو يعانى بساس ودوبين يا واد أرقت هلاو أنا كتحين تحي يكوما وعلنا وضع شرناني عدقا وحان كاربا ناكتا واروري لركا ناكتا مدوغا أقدر waxaan ka rabaa hee ma la raba meeshan aya i dhageyso iska buray bal ade hada idii dhaqayso arkaysiini ma doob bar lug laa halo chicada geelisa ma salaa guriga na aan waayay taba hadlanaaya saad shug waa kugu caajista kugu dheelay waa taartid warkaan ku dhahay dhagaha u tulo isa dhaw hay gu soo celin hadalka aniga hadal adag hay gu la hadlin hayi bal waayay waye na hadal tay hada damir leedahay reerihiina aad ku ekaan lahayd ee gurihiina bila damir bata us ku guma bicireba ala kul xal warkan ku sheegaya guriga wixii masxida waa adiga wixii dhardhaqida waa adiga digsiga wax la gubtay horo gaxta wasaq waa soo wasaq ma aha oo bixi mashiinka roog lagu dhaqo qolka geeska gali waxaan ku iraaday qadada aad karinay quraacda aad dubaya hatta tay markaas ay leedahay aniga ma rabo wax xin ma rabaya hayee waaye wa sameena nalbad guriga ka dhigaysa anigana biyaadiisa kuleynaysa cagaha ii gelinaysa aba waaye ku soo karkarna fool xumada aad ku tahay qosolka aad sarki leeyma qoso sheemba tay gabadhan muslimada ahna oo muuminka ahna oo marwo la qabi kara ahna car afkaaga ku taag naaga taat ma maqlaysa diyaar waa raali ho hata raali kelina qadad karinaysa waad ogtahay abdi shukri inuu san cunin cunooyinka qaar waa ogahay waad dalabka ka soo qaadaysa inanta yarta guriga joogta dalabka ka qaadaysa qof kasta arimadu raba waligaa ku karnaa iyo kaabajkaaga waligaa sukunima waa cunaba hilib ari baad ii karinaysa naaya iyo maraq iga bixi ma ka rabo waxa ka ma rabo adu waxa diyaari gabadhayda iso adeegaysa ku gura dhagax oo filay nimidaas ma qabi dhagax lagu arursaday haybo lagu laha hooy roog waa wasaq hada roog idii dhaqdo wala ilaada arki maxay tiri alaabta dhaq dharka soo bix kibnaash qaarada buri waxay ii moodda ani kibrooyna walle maxaa la dhihi jiray qafaa wax ogeen islaanka lahay laakiin hadda taan ku dhiga saaro hadday ka shalaay weedo hadday ka shalaay weedo maradan ku jiroba naa kuma jirin walle degan bilaash imeensa dhalin inaa waxba ka harin yaa u sheego daasku waa dansan yaa malaynaa iko an sahra weeba ka shallaynaysaaba aniga inay afaarahayga maalmaha abshuguri waxaaset wax laysku qabsada maahan laakiin hooyaday wallahi naag hooyadeed ka kaftanta miyihi ani anjeera iyo maxaa tiri aniga waxba ha ii soo karinin aro sahar adiga ii kari inaa cunto aan kuu karay halkaas aada marin haddaana ku dilin maahane oona sun kugu qasin adaa sun heesa lahaybo waa qurqursii lahaa habarta cuntaana oo cabshuguri dhalay maba duq aan xishoonaynin waay kulaha waaba u hiilinaybo waan u malaynaya ani sahar qofka soo diray inay duqdaas tahayba lakiin maxaan kari rabay niho inaa wax u karinaab ii dhaamo oo ku fiirsado baata
وحقو قصد الله سيء وقت الشرع يا قروه وصقه ناحت قادة لزقبري إنا أنا بورثين انتا قادة قروه وإذا كلات لكن أوه إسوك حيوني أوه سعشر فاي انتا كبدا آخر كزاني رأيك أن مدرتيس إيدي لان وعمل أنا حتري شغالة شو أقولي أنا أوكي ماي حتري شو نعم حك عقل دن حتر واب وريرسي سارو هاي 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 حافظ هذا ستاكو لي مالا هذا بريان انا قلت انا هاجي هولا هكلينا سوق بسن سوق ملي انا قلت ايل وحا ايقي قبطي اذو جيفو انا قروبزي ناك فعيا اني دشي اكو قروبزي ديجي واسيبا وحا سهوي قريقي يان تقي حد الى كعار صدا انتقي قريقي مركا تقي انا قاب اوغا عار صدا رادين ايو واسيدا داستا ايضا يدقضي يحمتا ساس سنك دوكو ايلا كوداساتي ها وهاي خو تحت دوكونا كودر يا عايز يجي سنزوي مملكة دوكونا تركي هاكس نمتيكي ليات هاكا كوتمك هاكا بيوكا غيري من بيام سوى دبادي باستا دبكساري بيو باستا دبكساتي هاي كم هنكري ها تكتب وصلت شيء هاي انك نبطل يدعى تبعني هدين ولا تن هدى ماتمحمي هدى ما يلا قفلي ماتيو اوكتب كسر تكتب سقفنا مركا بيا كوكتي ayo dhulka galgalanayso oo xagee ka garabta biya marka wajiga saana u soo jeesid saanta waxa ay soo ugu gudiyay waxa hooyay ku habaaray dibka iyo dhiga ay ugu gashay ayada hooyay dhibaato inta tare la ku geeyay oo nambar kaga arsan kar maxaad biya ugu rugtay biyo in suudna reebi soo moogid oo taa jirka hoos u dhacaan ina dhimato aa ii fiican aday dhimato adiga nambada ku seexanaysa oo absida maskaxdaada ku jirtaa ka baxay bil aadan adoo galay baan ana seexanaya ana seexanaysa odanay hadda mid ku sheegay hadeen oo la taxta naagta aniga dhigeeda ii dhimaay dhigeeda ina qaniinaar uma ahne oo codkiisa markaa maqlay waa soo carar waa soo carar naagta sadex siin oo la taas ay ka badbaaday igama badbaaday hadda waxaad ka baqaysay in waxaad ka xanaaqday ka gumanaysay riyada iyo waxaasi waxay noo geysatay laakiin hadda dhibaato noo geysatay anaan meel mari karin adaan meel mari karin ولكن يجب ان يكون هناك
وجيلها قبته وهو قبته بقى هذا ببرق نام لبعتها هذا نوسة سيادة على أي كل حال ما هذا نوسة سيادة وح في عن كرالنا كمان هي نقف بلي هذا نبني وجز تقبتنا لبعت سنة وحرالي عن كأي ملا أنا جن رالي كمية أنا دون كان صارت إنا أديك نك فعيا كسي حويد هاي وح الباقة وحما هوسا كفر قف كي ماذا أنا كفر أيه قل ك أنت قشد ما كسو بحكي كده أنت يدون تبعها كتر موجي أبشوري قارب حلي عمو مقلو ناح تسبتال قبل جي أو ملاينا أنا إلا عاد شكري لسه ما قال عاد شكر سجى أي وحارب ما كنت لا سك أنا بس سجى بعترى كده جك أنا إنا كوك فلير ريا يلا لقوا ما نبي لوجيس نهير ما أنا لقوا نبي كان لوجيس عاد شكر واحد كان قال بس كده أي لا سكوجيس خل كان قال أي لا سكوجيس هبحن هاي هبحن ما لها هذا شو كرجال وابحية أنت أي وحبها هذا نبحي هذا كرجال جيس كسافر يسوا حبنا هكذا سو أجاد اللي بعترى مش كتير محبها أجان هذا نسورة تدان هذا اللي بعترى قبان الله الله وجهي قعدتي امس وعليكم السلام ورحمه الله وبركاته كيسو وجهي دكتور وادر الله وجهي قعدتي هرايم وافقنا سوله الاعفان ان شاء الله وجهي بالبلاي ما إلا الشامسة وجي كدن لايك أنت وحير هدي كل صوت داي لاين حرد على سيريا سنة قلنا هيد الله عدم يا حفوفا وجي كدن أنا في الشام ياكو قرسي دباطل انت عم لايك ما بيا قوتي ما بيا لقوا بيا كركراي وشبتي بعدين كان مال مهن قادر شو بدنا يعني وطيب على وجهك هلاك تمن وعفوا شنانه سولا ان شاء الله داو ينفع انا كوكره ان شاء الله على وجهك انه يهلا ملقي يا وجهك اسو جيسو كيميكا واي كيميكا ما وحلو وشو أمسة؟ بيكر كرا ودب صارنا يقدسي ما يكيم كارو ودري وحلو قدر تمي على باي وشكي حكا عن تقدر وعاس دك عطي عطاوي دعانو نسو اركو ماي هبكن هبكن وعاس ما نسا هبكن اللق عندي دي حلقة بدن قدرة إن شاء الله في عنا نساء سواء كان بارس أن كوسو مين نبود وحنقوس مين إن شاء الله بومات وحسن كات الجنس أن كوسو مين يا كريستر داما أنت بندتك قبتي بومات أنا لقست أنا لا إن شاء الله عبسي تفرح بدن سكدر صوتك محاوس ليش أنت الله أجرنا أجري كده ما الله بيك أنت والله ناقص في عنا نساء إن شاء الله مها أنت أصلا مسير وحكي ميدا وعصدم كشاكين كريم شكيك يا يطلن إن شاء الله داود عندك مربع في عنا نسات هذا كله بيه عادي هم يسنا هين بيه كله دي آن لاين سلام خط وقت في عنا لا بيه كيم كله مدري ما علي سوى كبرتها علي سوى كبرتها ترتيب طبعا عنده يا عمو نساركو ما إن شاء الله في عنا نسات قلبي يا خير وشي على ترتيب طبعا عنه قعدت انه يفر فشتي باشان دوك انت بضم قبتوك لان استعمالنا عفي علاني إن شاء الله أنا برحو قبك وقستو الله دكت حديد هذا تصوب بحي استوك إن شاء الله وجهنا وكامرنا هل مرسيحو وجهي مركرة ما وجهك إن شاء الله ما نكدب أوكي أنا خونيسا أي من إيش هذا خطري كجرت والله وإن سجارة خطرك إن لا إنك تقول شيء خطرتين بوجو حرونا أركا إن شاء
وحوي هذا وائل كهذا الكيس المغلين أو والدين كهذا الكود المغلين أو هؤلاء كأباء وذا ورك هذا المغلين ساسا لقدام بيني هذا حلو كين وسيم هذا حلو كين وسيم أنت هذا تبتشوف أنت هذا ديدنا أنت هذا ديدنا محدي محارد الله مع تسحري قبت لك أنا يبصعت طيب يا أفك إيربت إني تشي أو قبت أو بلن بلسانة هذا هذا ما يا ذي هذا هذا أفك هذه أخلاق هذه هذا أنت هذا كيس ما عندك كويس أنا أخلاق أنا أقوله وعرير كان ولا كذا أو قصي أو ولا أنا ولا بعضها إما هلا جوب وين جالس أصلا إذا ولا جوبنا عندي بنا قط هلا جدع قط كي ولا جوب كذا واحد كذا يفتح نور شيء كذا قط حتى طاي وحوي وحكو بنا يا بابا وإلما هجاب سبحان الله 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 سبحان أنا إن كستو حل في عنا كينتين هذه على لسي جوج لي يعني صدق دقيقة تب إلا إيشا حد الداج وجه إلا إن ده سكو كانوا إلا إيشا وحجار لهين أو إن ده لنا يقود إلى صوبته إيه واحد أوجان نمر كباريس جارا عن قصمني قبل ده واحد لوش بي أوكليها إن اسم إيهن أوكرول ها أنت محاول لا تكتاره باريس ده رادم كان قصمني واحد إنه صوب بحدي إن داويين كان أو كيمي كذا لو استعماله قبلنا يا وقف حاسد كأي صدق قبل قبلنا لا إله إلا الله ملئني إن الله يطوني ودك ما يا وأكادي كل ما يصير نختار كيس ترتيب هم ترتيب هيا يا أبو لك نوت مركا هدو حسي دابلي رادو إكستردام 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 أنت بضم حلو استعماله ده كجبتي واللي بداولين كيمي كذا لو قدر يجبتان كوده جبتان كله بس يكله واقرت جبتان وجبتان بي عادية يجبتان بي وحكة أكل له كسي دري ها وأروح كسر أكل أنت بدن كيسس أنت بدن كيسس كنوع عن هندي يكبدين لكن كنا صومالي ما معهم حركنا إن لو استعماله وحب نوع عصو كله واقرت آه شيء تقفوجي لو شو بيو كيميكا كفكي بسلان سمي كفكي بدان إنه دلو أكل كسي أيو ديارو أها أنه ندي ليا حتى دكتور هالمرة دور عليها قبل ما قعدوا صدحني شيء زهر محمد جامع ولي هذا دكتور زهر محمد جامع ها أنا جو ويل كي جا خبا ويل كي جا خبا هاي ويل كي أنا صدق هذي دي معناها ويل كي جا خبا ها أنا وربحت كوسة ولا أبا ولا يسري هاي خلقلي السوق أبو أبا كل شو ما ده ده الزهرة أصدقني شنتر صدقني شن سنة شرتاء صدقني شن سنة وحرورة وجو مجرتاء ها قبر بيد الشيء هل قبر أوجه هل قبر ها كبدان أنا وحوي أبي كبدان أنا قاعد أنا ما فهمت وركي كبدان
ويلك أي لشيء باقبي ويلك مركا أسيقال كي جوغا واتشوغا ويلك واتشوغا لكن مقالة وكيرا هكا مركا واحد دعيه للا بتشوغي لايك وان أورانتين صنع يا ها ويلك أووان واحد أسيقال واحد إلا لا بقع يسخر ها شاك مغيزة مدام أسيقف ها إياقا مستقبا داكو أوربرينا قبتي مقاعيه لو قرا قبل قلت واه بتقنانيا هو قبل واه لو والله اسلا قبا هيبا لو والله اسكا قبا كيس كاس انا قبل قلت انه ما قصي بوليس كو قصي ها انا ما دام دا خاطرنا هي كان كا يا مر ولد مهم نوعه هو الشعب كان انا واحد بس فوق بس فوق اسنا بس فوق اسنا دكتور ايش هو مكانك كرتا قبل انا دم كان كيمي ايش ميل دو ها بالاش اندها ها اي كو اغيين كيمي كذا لكن سيدان إدين شجع دي الله صدق لهذين جركونا ولا قادة ها شو نشجع أب سويت حديد ده أنت بدن جوبيتان كيم كده نوع حلاس صعود حديد كأيو بعض إياه قف كحديد ده اسمه كمين على طول أنت ما لقيا نافويش صحوي صاره كعمت عن فقط طي سوق هذي إلى يوحو كيم مين أب طي وي برد كعمت ما أب سيا وكذا أب نختارك واحد أو ربع تهمس نختارك سالي سوي بررت وحوار كنت بكل يين سنة بكل يين سنة وانا ها سنة سنة سالي سالي تكرر القدر تكرر القدر اوكي ها ان شاء الله في انا سافي كيميكاليه كيميكال اكو هرس بلانطا طلعت وفيري دولها كيميكال فرار شكي ما كنت ليا ما فهمت ابو شكي ليس كذا وحان وادغيان ان شاء الله قبل انده واخ كبا غاري بو يري ولي وينو فيعنت وجيغان غبتي يمو يعني نختارك واحد يبقى تعمل ماشي مركا ادو على عقلك بوخ انا قد نختارك انا ورا بي مربى هداك تن ترو هيلث هذا كول ولينا ترو هيلث ترو هيلث اه دبا عاصمه دبا اورن اه يا جلال كان